أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين. سبحان الله. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب اچی آواز نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. شالا بخت اقبال کمال ہووے۔ واہ واہ۔ شالا بخت اقبال کمال ہووی، اے لج پرور لجپالا، تیکوں رب اکبر محبوب بݨائے، سرور مخدوم نرالا۔ سݨ حال کنگال بے حالیاں دے، سݨ چن مطلب دے نالا، آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں۔ سبحان اللہ۔ واہ واہ، کیا بات۔ آزاد قبر وچ منہ ݙکھلاویں، واللیل دے زلفیں والا۔ میرے نہایت ہی واجب الاحترام بزرگو، دوستو، سب توں پہلا حمد، ثنا، تسبیح و تہلیل، ذکر اذکار اس وحدہ لا شریک ذات دا۔ اس توں بعد لا تعداد، اݨ ڳݨت، بے شمار درود و سلام آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ میرے پیارے دوستو، اے سوہݨی محفل ایصال ثواب دی محفل ہے، ورہین پاک دی محفل ہے۔ دعا کریسو اللہ رب العزت اے جیڑھے اساݙے بزرگوار جناب حاجی محمد رمضان لانگی صاحب مرحوم مغفور، جیڑھے اس فانی جہان توں رخصت فرما ڳئے اور عالم برزخ دے اندر چلے ڳئے، دعا کریسو اللہ سوہݨا انہیں دی بے حساب مغفرت فرماوے۔ آمین ثم آمین۔ اللہ سوہݨا انہیں کوں جنت الفردوس اندر اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ماشاءاللہ، عالم دین تشریف فرما ہن، انہیں دا نورانی وجدانی خطاب شروع۔ ماشاءاللہ، انہیں دا سݨسوں نورانی وجدانی خطاب۔ میں صرف چند منٹ تہاݙے درمیان حائل رہساں، 10، 15 منٹ میری حاضری ہے۔ دعا ہے اللہ رب العزت میری اے حاضری قبول تے منظور فرماوے۔ میرے پیارے دوستو، اے فانی جہان ہے، عارضی دنیا ہے، مختصر جیہاں اے زندگی دیاں بہاراں ہن، زندگی دے لمحات ہن۔ تہاݙے سامݨے مختصر جیہی تلاوت کیتی ہے، جیندے اندر اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، اے انسان، کیڑھی شے نے تیکوں غرق کر ݙتا؟ اے انسان، کیڑھی شے دے اندر توں مشغول تھی ڳئیں؟ کیڑھے کمیں دے اندر لڳ ڳئیں؟ آیا کیڑھے مقصد دی خاطر ہاویں؟ تے اتھاں زندگی کیڑھے طریقے دے نال پیا گزریندیں؟ دنیا دے نال اتنی تیں محبت چا کیتی ہے، ہیں؟ نماز تیکوں بھل ڳئی ہے، قرآن تیکوں بھل ڳئے، تیکوں آخرت بھل ڳئی ہے، تیکوں موت بھل ڳئی ہے، تیکوں قبر بھل ڳئی ہے۔ تیں کݙاہیں قبر کوں یاد نہیں کیتا، تیں کݙاہیں فکر آخرت نہیں کیتی۔ تیں ہے جیڑھا دنیا دی محبت دے وچ اتنا مشغول تھی ڳئیں، سارے چیزیں کوں ہے جیڑھا تیں بھلا ݙتے۔ میݙا رب فرمیندے، اے انسان، اپݨی اوقات یاد کر، توں اپݨے ماء دے پیٹ دے وچ ہاویں تاں میں تیکوں اتھاں وی غذا ݙیندا رہ ڳیاں۔ توں جݙݨ ٹلݨ پھرݨ، ٹرݨ سکھدا ودا ہاویں، جݙݨ توں کھٹے دے اتے اپݨا آسرا کھٹے دا اور اپݨے ہے جیڑھا اتھاں کر ہتھ رکھ کے توں چل نہ سڳدا ہاویں، ٹر نہ سڳدا ہاویں، اے انسان، میں تیکوں ٹرݨ سکھایا، میں تیکوں ہے جیڑھا ٻولی سکھایوں، میں تیکوں ٻولݨ سکھایوں۔ اے رب، اے انسانا، میں رب کوں بھل ڳئی بالکل۔ اے انسانا، میں رب کوں بالکل سبحان اللہ۔ جیڑھے ٹر نہ سڳدا ہاویں۔ چھوٹا جیہاں ٻچہ ݙیکھ گھنو، ٹر نہیں سڳدا۔ اور رب فرمیندے، میں تیکوں چلݨ پھرݨ سکھایوں، میں تیکوں ٻولݨ سکھایوں۔ اڄ توں کڑیل جوان تھی ڳئیں، اڄ توں منسٹر بݨ ڳئیں، اڄ توں وزیر اعظم بݨ ڳئیں، اڄ توں ایم پی اے بݨ ڳئیں، اڄ توں ایم این اے بݨ ڳئیں، اڄ توں سردار بݨ ڳئیں، اڄ توں چوہدری بݨ ڳئیں، لیکن تیں آوݨا میݙے کول ہے۔ اڄ نہ تاں کل تیں میݙے کول تیں لازمی آوݨا۔ سبحان اللہ۔ اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے پیارے دوستو، عزیزو، میں قربان ونڄاں آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جیویں موت دا تݙا ہے۔ میݙے پیارے، اساں کݙاہیں موت کوں یاد نہیں کیتا۔ میݙے پیارے عزیزو، جݙݨ قبرستان والے کولوں گزرے، سواری توں لہہ تے ذرا انہیں کوں ݙٹھا کر، اتنی سخت گرمی ہوندی ہے، اتنی دھپ ہے، لیکن قبرستان والے کولوں پچھ گھدا کر، آخر اے وی تیݙے نال، اساݙے نال وسدے ہن، اساݙے نال انہاں نے زندگی گزاری ہے۔ میݙے پیارے دوستو، اڄ کوئی لنگھ تے ونڄݨ والا کائنی، کوئی جھاڑو ݙیوݨ والا کائنی، کوئی فاتحہ پڑھݨ والا کائنی، کوئی لنگھ تے نہیں ویندا، جنگلے دے وچ ڈیرے لائی پن۔ اتنی صدیاں گزر ڳئن جیڑھے مرݨ والے۔ میݙے پیارے دوستو، ہیں واسطے فکر آخرت کرݨی چاہیدی ہے، آخرت دے بارے سوچݨا چاہیدا ہے جو ایویں انہاں دے اتے جیویں موت آئی ہے، کل ساݙے اتے وی موت آسی۔ اے جائیداداں، اے بینک بیلنس، اے کوٹھیاں، اے زمیناں، اے رقبے سارے چھوڑ تے چلیا ونڄݨے۔ میݙے پیارے دوستو، اے فانی جہان ہے، عارضی دنیا ہے، کوڑا جہان ہے۔ آخرت دے بارے سوچ، اے جیڑھے تیݙے مربعے ہن، جب تک توں زندہ ہئیں، اے تیݙیاں جائیداداں وی تیݙن، تیݙے مربعے وی تیݙن۔ جیڑھے ویلے ایں دنیا توں ٹر ویسیں، تیݙے رشتہ دار، تیݙی اولاد، تیݙے احباب، یار دوست سارے آہدے کھڑے ہوسن، یار جلدی کرو، اساں فلانا کم کرݨے، جلدی کرو، جنازے the time تھی ڳئے۔ اعلان کھڑے تھیندے ہوسن، ول جنازہ پڑھیج ڳیا ہوسی۔ میݙے پیارے دوستو، ول وی میݙا رب فرمیندے، اے انسان، میں تیݙا کتنی اہتمام کیتے می، جݙݨ تیݙی موت آئی ہے، تیکوں غسل وی ݙیندے پن، تیکوں خوشبو وی لیندے پن، تیکوں قبر دے اندر دفنیندے وی پن۔ میݙا رب فرمیندے، اتنی دیر کھڑا ہے، جیڑھے ویلے دفنا تے اتنی دیر کھڑا ہے۔ حدیث پاک دے اندر آندے، اٹھ کوں ذبح کرو، ذبح کر تے اوندا گوشت تقسیم کرو، گوشت ونڈو، اتنی دیر تک قبر والے دے نال کھڑے کرو تاکہ اوندا قبر دے اندر دل لڳ ونڄے۔ سبحان اللہ۔ میݙے پیارے دوستو، اڄ اساں کیڑھی زندگی پئے گزریندے سے؟ اڄ اساں موت کوں یاد نہیں کیتا۔ اڄ اللہ سوہݨے صحت ݙتی ہے، اللہ سوہݨے ساکوں نعمتاں ݙتن۔ اڄ موت بھل ڳئی ہے، قبر بھل ڳئی ہے۔ اڄ ایں دنیا دے اتے ݙیکھ گھنو، کوئی کیویں کہیں کوں ݙٹی پھٹی لئی پئے، کوئی کہیں دے پیسے پیا کھاندے، کوئی زمین ولائی کھڑے، کوئی اپݨے بھیݨیں دا حق کھادی ویندے، کوئی اپݨے والدین دا ادب نہیں کریندا پیا۔ والدین دا او رشتہ ہے، میݙے پیارے دوستو، جݙݨ چھوٹا جیہاں ہاویں، تیݙا والد تیکوں ݙکھ سکھ برداشت کریندا ہئی، مزدوریاں کر تے تیکوں کھویندا ہئی، تیکوں پویندا ہئی۔ اڄ اپݨے ابے دے نال الاوݨ گوارا نہیں کریندا، اوندے نال ٻہݨ گوارا نہیں کریندا۔ آخری ڳالھ ݙساں، میݙے پیارے دوستو، جݙݨ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام آپ ظاہری پردہ فرماوݨ کولوں پہلے میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام سارے صحابہ کوں سݙے نے، حضرت بلال کوں سݙے نے، اے بلال، اے بلال، ونڄ مدینے دے ڳلیں دے وچ اعلان کر ݙے۔ اڄ مدینے دے ڳلیں دے وچ اعلان کر، اے بلال، سارے لوکیں کوں آکھ ݙے جو کملی والا آقا مسجد نبوی دے اندر تساں سارے کوں سݙیندے پن۔ میݙے پیارے دوستو، بلال اعلان ودا کریندے، اڄ خیر تاں ہے، لجپال کریم کیوں پئے سݙیندن؟ میݙے پیارے دوستو، حضرت بلال جیڑھے ویلے اعلان کیتے، لوک جوق در جوق مسجد نبوی والے پاسے، مسجد نبوی دے وچ تشریف گھن ڳئے، کٹھے تھیوݨ پئے ڳئے سارے۔ لجپال کریم جیڑھے ویلے گھر تشریف گھدی آندن، حضرت ݙو نبی سئیں دے غلام، حضرت فضل بن عباس اور حضرت جیڑھا نبی سئیں کوں گھدی امدن، آسرا ݙتی امدن۔ اتنی سخت بخار ہے آپ کوں، اتنی شدید بخار ہے، بخار دی نکہت کنوں آپ دا جسم مبارک کمزور تھیا ہویا ہے۔ لجپال کریم کوں جیڑھے ویلے مسجد نبوی دے اندر گھن آئن، لجپال کریم تشریف فرما تھن۔ سبحان اللہ۔ تہاݙی اچا سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان۔ نبی سئیں مسجد نبوی دے اندر ٻہہ ڳن۔ سبحان۔ سارے صحابہ کٹھے تھی ڳن۔ حضرت عمر سئیں وی موجود ہن، حضرت ابوبکر صدیق سئیں وی موجود ہن، حضرت علی سئیں وی موجود ہن۔ ہݨ انتظار ہے جو اڄ نبی سئیں ساکوں آکھݨا کیا چاہندن، جو اڄ جہاد دے بارے تاں نہیں آہدے، اڄ کیا ڳالھ کرݨا چاہندن۔ ہݨ ایں انتظار دے وچ جو لجپال نبی کیا ڳالھ کرݨا چاہندن۔ میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام سارے صحابہ دے نال مخاطب تھن۔ لجپال کریم نے فرمائے، اے میݙے صحابہ، اڄ جہاد دی ڳالھ نہیں کرݨی، اڄ ڳالھ تہاݙے نال او کرݨی ہے جو اڄ حبیب کوں ملݨ the time آ ڳئے، اڄ دوست کوں ملݨ دا، ہک دوست کوں ٻئے دوست دا ملݨ the time آ ڳئے۔ حضرت ابوبکر صدیق دھاڑی مار تے رووݨ پئے ڳئن، سمجھ ڳئن جو لجپال نبی ساݙے کولوں جدا پئے تھیندن۔ ݙسیندے ٻیٹھے ہن کملی والے آقا آمنہ دا لال نبی ݙسے جو اساں جیڑھا تہاݙے کولوں اڄ جیڑھا ڳالھ اڄ تک دنیا دے اندر جتنی دیر تہاݙے نال اساں درمیان حائل ریہے سے، اڄ تک کوئی ڳالھ تھئی ہووے، لجپال کریم نے سارے صحابہ کوں فرمائے، کوئی ڳالھ میں نبی کنوں تھئی ہووے تاں میکوں معاف کر ݙیواہے۔ سبحان اللہ۔ امام الانبیاء ایسے فخر موجودہ صلی اللہ علیہ وسلم ساکوں امت کوں درس ݙیوݨ دی خاطر نبی سئیں فرمیندے پئے نا جو اگر ساݙے کنوں کوئی دنیا دے اندر کوئی ڳالھ یا کہیں دا کوئی قرض ݙیوݨا ہووے تاں میں نبی ݙیوݨ واسطے تیار ہاں۔ اگر کہیں میݙے کوں میں نبی کولوں بدلہ گھنݨے تاں میں ݙیوݨ واسطے تیار ہاں۔ آؤ ہݨ سوچوں جو نبی تھی تے آہدے کھڑن، اڄ اساں ݙیکھوں جو اساں ہے جیڑھا کتنے دا دل ݙکھائی ودے سے، کتنے دی دل آزاری کیتی ودے سے۔ اڄ اساں ݙیکھوں جیڑھا اساں اپݨے گریبان دے اندر جھانک کے ݙیکھوں، او وقت نبی تھی تے محبوب تھی تے آہدے کھڑن۔ اے لوگو، جیڑھے ویلے اتھاں آواہے سنبھل تے آواہے۔ اے لوگو، کہیں دا دل ݙکھا تے نہ آواہے۔ اے لوگو، کہیں دی زمین کھا تے نہ آواہے۔ اے لوگو، سنبھل تے آواہے، قبر والی پوڑی بڑی اوکھی ہے۔ سنبھل تے آواہے۔ لجپال نبی، حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ بزرگ صحابی ہن، ڳالھ میں جلدی جلدی کراں کیونکہ ٹائم۔